قبل ما غادي ندوزو لليستوار غادي نشوفوا اول حاجه لا فيش دو ليكتور، واللي طبيعه الحال هما اللي في الامتحان كيكون اول سؤال على لا فيش دو ليكتور. يعني شنو هو لو تيتر ديال لوفر، شنو هو لو جونغ، l'écrivain, la date de l'écriture, la date de l'apparition, le lieu de l'action et ainsi de suite. Donc اول حاجه le titre de la pièce de théâtre هي Antigone. وشنو هو le genre ديال de la pièce de théâtre؟ C'est une tragédie moderne. Alors هذا هو لو جونغ ديال لا بيس d'Antigone. شكون هو اللي كتب لينا Antigone؟ يعني لو دراماتورج سي جان انويل وفي لو 20e siècle. Maintenant, quelle est la date d'écriture d'Antigone؟ يعني عندنا la date d'écriture وعندنا la date de la présentation. ما تلفوش في هادو بجوج. تكتبات في 1942 1942 et a été présentée en 1944. يعني هي تكتبات في 1942 وتقدمت في 1944. Le lieu de l'action يعني المكان فين كانت القصة هي le palais de Thèbes. Thèbes هي البلدة فين ساكنة أنتيغون. Voilà. Quel est le registre ou la tonalité dominant ou dominante de la pièce؟ alors منين كنقولوا لو registre او لا tonalité ديجا شرحتها لكم. يعني هذاك القصه كيفاش اثرت عليك، التاثير ديالها على القارئ، واش جونغ كوميك ولا تراجيك ولا l'histoire في لا فان غتكون اون فان كي تريست، وهذه هي اللي كنسميوها لو registre tragique يعني قصه حزينه. Quel est le registre de langue le plus utilisé dans la pièce؟ هنايا الا كتلاحظوا انني استعملت لو registre ولكن كل واحد والمعنى ديالو مختلف على اخر. منين كنقولوا لو registre de langue يعني لو نيفو دو لونغ. ديجا درت واحد لا فيديو على لي نيفو دو لونغ. بيان سور عندنا ثلاثه، عندنا لو registre familier، لو registre soutenu et لو registre courant. دونك شنو هو لو registre اللي مستعملين طريقه الكتابه اللي مستعملين هنايا في أنتيغون؟ عندنا لا لونغ كورونت، زعما لو لونغاج de tous les jours. alors la langue courante est parfois familière. alors ندوزو دابا les autres questions. quelle est l'époque de l'action؟ يعني الزمن او الحقبه ديال أنتيغون. حنا كما كنعرفوا ان ما عندهاش زمن، ما عندهاش تاريخ، هي ما قبل التاريخ الاغريقي، وهو الجواب هنايا اللي عندنا l'antiquité grecque. alors الا تحط لكم سؤال quelle est l'époque de l'action او لا quel est le lieu de l'action؟ عندنا le lieu de l'action هي Thèbes. l'époque de l'action هي l'antiquité grecque ما قبل التاريخ الاغريقي. comment la pièce d'Antigone est-elle structurée؟ يعني كيفاش لا بيس دو تياتر هاد المسرحيه كيفاش تكتبات؟ ما عندناش لاكت، ما عندناش لا سين. هذيك في لا تراجيدي كلاسيك كيكون عندنا المسرحيه مقسمه لديزاكت وكل اكت كيكونوا فيه دي سين، ولكن هنا عندي اون تراجيدي مودرن. دونك هنا الي تكريت اون اون سول بارتي، تكتبات في جزء واحد، ما فيها لا اكت ما فيها لا سين، با داكت ني سين. alors elle est structurée en une seule partie. qui parle au début؟ يعني في الاول قبل ما كتبدا المسرحيه، قبل ما كتبدا تهضر أنتيغون ولا نيوريس، عندنا واحد لو تكست من قبل. شكون اللي كيهضر فيه؟ هذاك كنسميوه لو برولوغ. est-il un personnage de l'intrigue؟ l'intrigue هي l'histoire. يعني هاد لو برولوغ هذا واش هو واحد الشخصيه اللي مشاركه في القصه اللي كاينه في القصه؟ alors non. Le prologue, ce n'est pas un personnage de l'intrigue, c'est un personnage extérieur à l'intrigue. يعني هو خارج القصة، خارج النص، ما عنده حتى شي علاقة بالشخصيات. alors شنو هو le rôle ديال هذاك le prologue؟ هذه la question suivante. quel est le rôle du prologue؟ il présente les personnages. alors le prologue هو واحد الراجل اللي كيجي لينا في الاول ديال المسرحيه باش يقدم لنا القصه، باش يقدم لنا المسرحيه، يقدم لنا الشخصيات، شكون غيكون، شنو هي العلاقه اللي كاينه ما بين الشخصيات. يعني كيعطينا واحد الفكره مسبقه على القصه وعلى لي بيرسوناج، وهذا هو الدور ديال لو برولوغ. comment les personnages sont présentés par le prologue؟ يعني قلنا ان لو برولوغ شنو كيدير؟ كيقدم لنا لي بيرسوناج، il présente les personnages. alors كيفاش، شنو هي الطريقه اللي كيقدم بها لو برولوغ لي بيرسوناج؟ alors شنو هو الجواب؟ du plus important au moins important. يعني هو كيقدم لنا لي بيرسوناج من اللي عنده اهم، من المهم الى الاقل اهميه. alors maintenant les trois adjectifs employés par le prologue
pour qualifier Antigone. منين غتقراو نتوما داك لا بروميير سين اللي هي ديال لو برولوغ غتلقاو ان كل بيرسوناج عطاه واحد لي زادجيكتيف، يعني نعتو بواحد الكلمات اللي كتميزو على واحد اخر. هنايا شنو قال لنا؟ نعطيوه 3 لي زادجيكتيف. الوغ هو عطانا 3 لي زادجيكتيف اللي استعمل لو برولوغ باش يوصف لنا أنتيغون. الوغ شنو قال عليها؟ ماغر يعني هي ضعيفه رقيقه، نواغود كحله، غونفيرمي منطويه. الوغ هو علاش كيعطينا هاد لي زادجيكتيف؟ باش كناخذوا واحد الصوره على الشخصيه اللي كاينه عندنا. أنتيغون اون فوا غنسمع أنتيغون غنعرف باللي غادي تخيل لي في العقل ديالي كيفاش هي دايره، الشكل ديالها كيفاش داير. Quels sont les 3 adjectifs employés par le prologue pour qualifier Eurydice? Alors déjà شفنا Eurydice في l'histoire، قلنا بلي Eurydice c'est la femme de Créon, le roi de Thèbes. À qui le prologue? Alors elle est bonne, digne et aimante. À qui le prologue s'adresse-t-il? Alors le prologue il sert à présenter les personnages, l'histoire, d'accord, du plus important au moins important. Alors même كيهضر à qui s'adresse-t-il? Il s'adresse au public. كيهضر معنا حنا اللي كنقراو ليستوار اولا مع هذوك اللي كيتفرجوا في لا بيس دو تياتر منين كتكون كتعرض. Quelle demande inattendue Aimant avait-il fait à Antigone? Alors هنا عندي جوج ديال لي بيرسوناج Aimant و Antigone. شكون هو Aimant؟ هو لو فيس ديال Eurydice et Créon ولد خالة. Voilà Antigone. Il lui a demandé d'être sa femme. Quand l'histoire a-t-elle commencé selon le prologue? Alors هنايا قالوا لينا وقتاش بدات القصة حسب le prologue. Alors حسب le prologue بدات القصة après la mort des 2 fils d'Oedipe, Polynice et Théocle. Alors maintenant quel est le mot? Ou bien par quel mot le décor est-il caractérisé? Le décor est caractérisé par le mot neutre. Grâce à quoi connaît-on le décor؟ يعني احنا باش كنعرفوا لو ديكور في المسرحيه كامله؟ شنو هي الحاجه في المسرحيه اللي كتخلينا نعرفوا لو ديكور اولا لي جيست؟ ماشي ضروري غير لو ديكور، لي جيست، لي سنتيمون، لو ديكور اي انسي دو سويت. غراس او ديداسكالي. الوغ بالفضل ديال لي ديداسكالي باش كنعرفوا حنايا كيفاش كيتصرفوا لي بيرسوناج سور سين، شنو هما لي سنتيمون اللي كيكونوا في الداخل ديال لي بيرسوناج، وشنو هو لو ديكور ديال لا بيس دو تياتر. الوغ شنو هما لي ديداسكالي وشنو هو الدور ديال لي ديداسكالي؟ لي ديداسكالي ce sont des indications scéniques écrites par l'auteur. هما indications scéniques يعني كيعطيونا des indications على لا سين، معلومات اخرى على لا سين. شكون كيكتبهم؟ كيكتبهم l'écrivain, l'auteur. كيفاش كيكونوا مكتوبين؟ ils sont écrits en italique اولا كيكونوا entre parenthèses. وعلاش كنديروا لي ديداسكالي؟ باسكو كومبليت لو ديالوغ، هما اللي كيكملوا لينا الحوار. مثلا كتكون لا نوريس كتهضر مع أنتيغون، باش كنعرفوا لا نوريس واش كتهضر مقلقه اولا كتهضر فرحانه اولا راها جالسه اولا راها واقفه. الوغ شكون اللي كيعطينا هاد المعلومات كاملين؟ هما لي زانديكاسيون سينيك، هما لي ديداسكالي. Alors, les didascalies concernent la mise en scène ou la façon dont les comédiens doivent jouer. Alors maintenant, le temps des verbes qui domine, le présent qui domine. Puisque c'est une pièce de théâtre, c'est un dialogue, donc il y a l'échange de paroles. ضروري غنستعملوا فيه يا إما le présent, passé composé. Les anachronismes. Alors شنو هو المعنى ديال لي زاناكرونيزم واللي بيان سور كاين في لا بيس دو تياتر أنتيغون؟ سي ان ديكالاج كرونولوجيك، واحد التفاوت زمني. مثلا انا كنحط واحد الحاجه اللي كتكون كتنتمي لواحد الزمن اخر وكنحطها لواحد الزمن اخر ماشي ديالها. نعطيكم واحد المثال، انا كنتفرج في واحد الفيلم اللي هو مثلا تصور في الستينات. في الستينات ما كانش تليفون بورطابل، انا غادي نجي في داك الفيلم وغادي نعطي لواحد تما ان تليفون بورطابل. يعني كاين هنا واحد التفاوت زمن. تليفون بورطابل كينتمي للزمن ديال التسعينات مثلا، ولكن انا فين درتو فيلم ديال الستينات. يعني هنا عندي واحد لو ديكالاج كرونولوجيك. D'accord? Situé à une époque, ce qui appartient à une autre. ندوزو دابا les autres questions. L'extension à quelle heure la nourrice est-elle allée à la chambre d'Antigone؟ يعني اين وقيته لا نوريس مشات للبيت ديال أنتيغون. alors فوقاش مشات لها؟ مشات لها à 4 heures du matin. فهاد لا بارتي هادي راه حنا دخلنا لا سين 1، لا سين ديال لا نوريس اي أنتيغون. alors فوقاش جات لعندها à 4 heures du matin، 4 الصباح مع الفجر.
Quelle figure de style peut-on identifier dans les paroles de la nourrice يعني une figure de style كاينه في la phrase ديال la nourrice منين قالت ليها c'est du joli, c'est du propre. Toi, la fille d'un roi. Alors, la figure de style, c'est une antiphrase. شنو l'antiphrase هي منين كنقول واحد الحاجة وأنا كنقصد بها الضد ديالها. Quelle première explication Antigone donne-t-elle à la nourrice sur ce qu'elle faisait dehors pendant la nuit? Alors, منين جات la nourrice la chambre ديال Antigone سولاتها فين كنتي؟ Alors, شنو قالت لها أول حاجة؟ se promener. يعني كنت كنتنزه، كنت كنتسارى. ولكن واش هي vraiment Antigone كانت كتسارى؟ Non. Alors que soupçonne la nourrice شنو فاش كانت كتشك لا نوريس منين هي شافتها داخله مع 4 ديال الصباح وقالت لها بلي هي كانت كتسارى دونك هنايا لا نوريس غتشك فيها ولكن فاش شكات ان انتيغون ان امورو يعني شكات ان انتيغون غيكون عندها شي عاشق. Quelle figure de style peut-on identifier dans la réplique d'Antigone? Le jardin dormait encore. Alors هنايا عندي واحد la figure de style منين قالت لينا هنايا Antigone le jardin dormait encore يعني الجردة باقا ناعسة. Je l'ai surpris nourrice وفاجأتها. Alors la figure de style عندي هنا c'est une personnification. À la lumière de votre lecture de la scène, qu'est-ce qu'Antigone est allée faire dehors pendant la nuit? Alors فينا داركم شنو مشات دير أنتيغون في 4 ديال الصباح؟ فين كانت؟ Alors فين كانت أنتيغون؟ Elle est allée enterrer son frère Polynice. Oui, nourrice. Oui, le pauvre. J'ai un amoureux. À qui Antigone fait-elle référence en qualifiant la personne qu'elle aime de pauvre? يعني هي منين قالت ليها لا نوريس باللي واش شكات فيها ان يكون عندها ان امورو اونتيغون قالت لها وي جي ان امورو قالت لها وي انا عندي ان امورو و الا كاليفيه بواحد لو مون اللي هو لو بوفر قالت لها المسكين على من كانت كتهضر واش فريمون هي عندها ان امورو نو الوغ هنا كانت كتهضر على بولينيس. كافي برومي لا نوريس على مير دانتيغون لا نوريس عطات واحد الوعد لا مير ديال انتيغون شنو هو فير دانتيغون اون اونيت في يعني personnage en présence dans cette scène شكون هما الشخصيات اللي كانوا غير في هاد لا سين 1 كانوا جوج لا نوريس et Antigone. Quel est le rang social des personnages? Alors Antigone est une princesse ou la nourrice c'est une domestique. Alors Antigone هي أميرة ولكن la nourrice هي غير المربية ديالها. De quoi la nourrice menace-t-elle Antigone? هددتها la nourrice هددت Antigone باش هددتها de tout dire à son oncle قالت لها غادي نقول كل شيء l'oncle ديالك اللي هو crayon. Les dernières questions à cette scène est construite autour d'une situation qui résulte d'un malentendu entre Antigone et la nourrice. Alors هاد لا سين كامله كان فيها واحد سوء تفاهم ما بين لا نوريس وما بين أنتيغون. لا نوريس كانت كتظن ان أنتيغون مشات كتقابل العاشق ديالها ولكن أنتيغون كتهضر على من على بولينيس وهي مشات انها تدفن بولينيس. شنو كنسميو هذا النوع ديال سوء تفاهم في التياتر؟ كنسميوه ان كيبروكو. alors le quiproquo هو سوء تفاهم هو لو مالونتوندو ce sont des synonymes. الفرق ان كيبروكو كنستعملوها في لا بيس دو تياتر. وشكون هو les personnages qui posent les questions dans cette scène? c'est la nourrice. alors le هنا غادي نكونوا سالينا الكسيم ديال لا بروميير سين البرولوج لي دو بروميير سين ديال لا نوريس انتيغون. تسناوني في لا فيديو بروشين ان شاء الله غادي نخدم لكم لي كيسيون اي لي ريبونس ديال لي زوتر سين. ا تري بيانتو.